بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙینہوار ہے، تریجھا روزہ ہے رمضان شریف دا، 4 ہے اڄ مارچ دی تاریخ اور 21 ہے پھڳݨ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل ویڈیو نہ میں بݨا سڳیا یار، میکوں اے چک ہوندی ہے، کیا ہوندی ہے، او تھی پئی ہے۔ ہݨ موومنٹ دے وچ جیڑھا ہے نا، او مشکلات ہن۔ اللہ تعالیٰ رحم کرے۔ اڄ دی ویڈیو دے وچ میں تھوڑا جیہاں یوٹیوب دے حوالے دے نال تہاݙے نال ڳالھ بات کریساں۔ تساں ویڈیو دے نال رہسو، چینل وکھری ڳالھ تے فرسٹ ٹائم آئے ٻیٹھو، ایکوں سبسکرائب کر گھنو۔ ولا میں شروع کرنا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ رمضان شریف ہے، اے ڈسکاؤنٹ دا مہینہ ہے۔ ایندے وچ عبادات کریسو، ایندے وچ کوئی چنڳائی کریسو، اوندا صلہ جیڑھا ہے، او تہاکوں کئی گنا زیادہ ملسی عام مہینے دی بنسبت۔ لہذا کم کوں چھکی آؤ، جس قسم دی نیکی کر سڳدو کرو۔ اللہ تہاکوں توفیق ݙیوے، اللہ میکوں توفیق ݙیوے، ساریاں کوں توفیق ݙیوے۔ ولا اے جیڑھے تاجر بھرا ہن، میں تہاکوں پہلے ہی ݙسیا تھوڑا جیہاں، ہک دوست کمنٹ ہی کیتی پیا کہ سئیں مہنگائی ودھاوݨ دی جیڑھی ہے نا صلاح نہ ݙیو انہیں کوں۔ صلاح نہیں بھائی جان، اے ہک حقیقت ہے کہ اساں مسلمان رمضان شریف کنے جتنی فائدہ چاوݨا ہوندے چا گھندوں، مہنگائی کر ݙیندوں، جیڑھا پھل فروٹ ماہ رمضان شریف او پہلے کجھ ٻی قیمت تے ملدا پیا، اڄ او کتھائیں ڳیا کھڑے۔ بھلا ہر قسم دا ناکارہ ترین سودا اساں ماہ رمضان وچ ویچݨ دی کوشش کریندوں۔ حالانکہ پوری دنیا دا اے سسٹم ہے، ایون کہ غیر مسلم جیڑھے ملک ہن، انہیں دے وچ وی جیڑھے رمضان آندے، او ڈسکاؤنٹ کر ݙیندن، چیزیں کوں سستا کر ݙیندن۔ اساݙا ہے اسلامی جمہوریہ پاکستان، ایندے وچ ظلم اے ہے کہ میں پڑھدا پیا ہم، کھنڈ the rate 10، 15 روپے ودھا ݙتے نے کلو دے پچھوں۔ کتھائیں 160 تے وکدی پئی ہے، 170 روپے تک چینی جیڑھی ہے او ویچݨ شروع کر ݙتے نے۔ اڄݨ رمضان شریف دا تریجھا روزہ ہے، اللہ حیا ݙیوے یار لوکاں کوں۔ ہݨ میں آنداں ویڈیو والی ڳالھ والے پاسے کہ یوٹیوب دے اتے کم کریندے کھڑوں، تہاݙیاں محبتاں ملدیاں پئن، ماشاءاللہ چلدے پیوں آہستہ آہستہ۔ لیکن یوٹیوب دے ماحول کوں میں ݙیہدا رہ وینداں، اکثر ٻئے لوکیں دے چینل وی ݙیہدوں، ڳالھیں وی سݨدوں۔ ایندے وچ میں اپݨے آپ کوں کہیں کہیں ویلے انفٹ تصور کرݨ پئے وینداں کہ اساں ایں کچاری، ایں محفل، ایں بزم دے ݙا دے کائنسے جتھاں اساں مغز ماری کریندے کھڑوں۔ لیکن ولا اے تھیندے کہ اساݙے ضمیر مطمئن ہن، اساں کوئی غلط کائنسے پئے کریندے، ٹھیک پئے کریندوں، جیڑھا کجھ پئے کریندوں، کریندے درست کھڑوں۔ ولا اتھاؤں تھوڑا جیہاں حوصلہ پکڑ ویندوں۔ لیکن گودا کوڑ ہے، دھوکہ ہے، اتھاں پھوت ہے، پوزا ہے، بس بے ایمانی ہے، پٹکیاں پیاں لہندین، عزتاں پیاں اچھلدین، سسٹم ایہو چلدا کھڑے۔ میں ٻہوں سارے لوکیں کوں ڄاݨداں کہ جیڑھے ریئل لائف وچ پتہ نہیں کیا ہن، انہاں the back ground کیا ہے، او اصل دے وچ کریندے کیا ہن، لیکن او جیڑھے ویلے یوٹیوب دے اتے آ کھڑدن نا، او کجھ ٻیا بݨا کے اپݨے آپ کوں پیش ہی کریندے کھڑے ہوندن، ݙسیندے وی کھڑے ہوندن۔ تے میں اے سمجھینداں کہ اساں نہ کوڑ مار سڳدوں، نہ اساں کہیں کوں دھوکہ ݙے سڳدوں، نہ اساں کہیں دے نال بد زبانی یا اوندی بے عزتی کر سڳدوں۔ ولا سب کنے وݙی خامی جیڑھی ساݙے وچ ہے، او اے ہے کہ اساں اپݨی عزت کوں مقدم ترین سمجھیندوں۔ بے عزتی یعنی برداشت کرݨ والا پرزہ ساݙے وچ کائنی۔ اساں 100 دفعہ سوچیندوں، اے ڳالھ کریسوں، ایں تھی ویسی، اے ٻی ڳالھ کریندوں، ایں تھی ویسی، اے ٻی ڳالھ کروں، ہاں، اے نہیں کرݨی، اے نہیں کرݨی، او کرݨے، اے نہیں کرݨا۔ ہی سوچ دے وچ ہی ساݙی انرجی ڈھیر ساری جیڑھی او ویسٹ تھی ویندی ہے۔ لیکن لوکیں کوں میں ݙٹھے کہ او سب شے کوں چا کریں ایݙے ہک پاسے ولا رکھدن تے تھی ویندن شروع۔ پچھے زمین اسمان دے قلابے ملائی کھڑے ہوندن۔ لاہور تے ملتان ایویں بالکل کٹھے کیتی کھڑے ہوندن۔ اساں شاید او کم نسے کر سڳدے، نہ کر سڳسوں۔ تے میں دعا منگداں کہ نہ اللہ کرواوے اس قسم دا کم۔ ٻہوں سارے لوک ݙٹھن سے، انہاں دی بے عزتی، بے حرمتی جو تھی پووے نا، او بے عزتی کرݨ والا چپ کر ویندے، جنہیں دی تھئی ودی ہوندی ہے، او اونویں ٹوکرا مونڈھے دے اتے رکھی کھڑے تے ہوکا ݙیندے ودے ہوندن، میݙی بے عزتی تھی ڳئی ہے، میݙی بے عزتی تھی ڳئی ہے، میݙی بے عزتی تھی ڳئی ہے۔ ہݨ میں اے سمجھݨ کنے قاصر ہاں کہ پتہ نہیں انہیں لوکیں دا کے جیݙا دل ہوسی، اے جیݙا دل ہوسی، شاید ٻہوں وݙا دل ہوسی۔ ساری دنیا ترلے کریندی ہے اپݨی بے عزتی کوں، اپݨی بے حرمتی کوں چھپاوݨ دی۔ تے او لوگ اپݨی بے عزتی کوں چا کریں تے آپ لوگیں دے اڳوں رکھدے ودے ہوندن۔ بے عزتی کرݨ والے کوں ڳالھ بھل ویندی ہے کہ میں ایندی کوئی بے عزتی کیتی ہے، لیکن او یاد رکھی ودے ہوندن تے لوگیں کوں ݙسیندے ودے ہوندن۔ کہیں کوں اللہ سئیں چار پیسے چا ݙتن تاں اے جیڑھی شو بازی دٻی پئے یوٹیوب دے اتے، بس ٻیٹھن ہکی ڳالھ دے اتے، ہک سودا گھندے پئن، ہک چاولیں دی پلیٹ کھاندے پئن، ہک فقیر کوں 10 روپے ݙیندے پئن، اوہے ݙکھلیندا پئے کہ اساں اے ݙیکھو، اے 10 روپے ایݙے کیتن، 20 ایݙے کیتن۔ ولا عبادات میں رات ہی ݙسیندا پیا ہامی لائیو دے وچ کہ مطلب ہݨ تہاکوں ہر یوٹیوب دے اتے سحری دیاں، افطاری دیاں، نمازاں پڑھدے ہوئے، قرآن پڑھدے ہوئے ویڈیوز ݙیکھݨ کوں ٻہوں ملدیاں پیاں ہوسن۔ میݙی ذاتی رائے وے کہ کہیں چیز کوں پرسنل رہݨ ݙتا ونڄے۔ جیڑھی چیز اساݙی اور ساݙے اللہ دے درمیان ہے، اساں اوہے دنیا دے اڳوں چا رکھدوں کہ ݙیکھو اساں ایں کریندے پیوں۔ میں اے آہداں کہ جتنی اچھی، افضل اور وݙی نیکی ہووے، اگر او دکھاوے دی نظر تھی ڳئی، آ ڳئی ریاکاری دی، ایندے وچ فائدہ کیا آیا؟ نقصان کر ٻاہندوں نا، اپݨا نقصان کر ٻاہندوں، ٻئے تاں کہیں دا نقصان کائنی ہوندا۔ کہیں ویلے وقت کڈھ کریں، ہی ریاکاری دے ٹاپک کوں پڑھو چا کہ ریاکاری ہے کیا، ایندے وچ کیا کیا آندے، اساکوں بحیثیت مسلمان کیڑھے چیزیں کنے روکیا ڳئے۔ ہݨ اگر سوشل میڈیا دا ایویں مکسچر کوں ݙیکھوں چا نا، طلاق تھی ڳئی ہے، اوہی یوٹیوب دے اتے ڈسکس کھڑی تھیندی ہے یا ٹک ٹاک دے اتے سوشل میڈیا تے ڈسکس کھڑی تھیندی ہے۔ شادی تھئی ہے، منگنی تھئی ہے، رسومات تھئن، جیڑھی جیڑھی کم تھئے، سارا یوٹیوب دے اتے آیا کھڑے۔ کھادا کیا ہے سے اوہی ݙسیندے پیوں، سمدے کتھاں پیوں اوہی ݙسیندے پیوں، ساݙے گھر اچ مہمان کون ہے اوہی ݙسیندے پیوں، کپڑے کینجھے گھن آیوں، کتنے دے گھن آیوں، اساں ٻیا کیا کیا کیتے، سب کجھ ہی سوشل میڈیا دے اتے ݙسیندے کھڑوں۔ تے اے ڳالھیں ݙیکھ کریں بعض اوقات نا دل چھوڑ ٻاہندوں کہ یار اے شعبہ ساݙے ݙا دا کائنی۔ اس قسم دی کچاری یا اس قسم دی محفل جتھاں تساں سوٹ نہ کریندے ہو یا میچ نہ کریندے ہو، تہاݙا دماغ یا ذہن، اتھاں کہیں کہیں ویلے الجھن تھیندی ہے کہ مطلب اے اتھوں اٹھی کریں تے ونڄیجے پیا۔ لیکن ولا اے ݙکھیندے کہ جیڑھے ساکوں چاہݨ والے ہن، ساݙے نال محبت کرݨ والے ہن، چاہندن کہ اے ہوون پئے، ساݙے ڳالھیں کوں پسند کریندن، ساݙے مطلب گفتگو کوں پسند کریندن، انہیں دا ولا کیا بݨسی؟ ولا میݙے دماغ وچ اے ڳالھ وی آندی ہے کہ چند لوگ ہن جیڑھے سچ ٻولیندن، چند لوگ ہن جیڑھے اچھی ڳالھ کریندن، ٻہوں تھوڑے قلیل تعداد دے وچ ہن۔ تساں جیڑھے ویلے کہیں جاہ کوں چھڑیسو، اے ذہن وچ رکھائے، اوں جاہ کوں فل کون کریسی، اوں جاہ کوں ریپلیس کون کریسی؟ اگر تساں مناسب ہاوے، اگر تساں بہتر ہاوے، تساں اچھے ہاوے، تساں اتھوں اٹھی کرے ڳیو، خدا نہ خواستہ اوں جاہ کوں، سپیس کوں فل کرݨ دے واسطے کوئی غلط آدمی آ ڳیا، تو تساں وی ولا ایندے ݙیوݨے تھیسو کہ تساں او جاہ چھوڑی ہئی تے اتھاں آن ٻیٹھا ہا کوئی ٻیا۔ تساں اگر او چنڳے بݨ کریں اتھے ٻیٹھے رہندے، تے ہک ٻئے غلط آدمی دے آوݨ دی، ٻہݨ دی گنجائش نہ بݨے ہا۔ ولا گزارش کریندا پیاں، جیڑھے تاجر بھرا ہن، دکاندار ہن، لٹݨ چھوڑ ݙیو، جتنے تھی سڳے ریلیف ݙیو مسلمانیں کوں۔ ولا جس قسم دی کر پھر سڳدوں عبادات کروں، اللہ تعالیٰ رمضان شریف وچ توفیق ݙیوے۔ ولا کوئی پتہ کائنی زندگی وچ رمضان شریف اندے نہیں اندا، کیونکہ پل دا ہی بھروسہ کائنی۔ رمضان شریف تے شاید ٻیا آوے، اساں نہ ہووں۔ ہیں واسطے جیڑھا کجھ حاصل ہے، ایندے وچ جیڑھی جدوجہد تھی سڳدی ہے، کروں۔ اللہ مولا تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے۔ تساں جتھ وسو، خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔